اللہ اکبر اور انہاں دے حرام حلال جانور پیندے رہے میرا ایک کان پانی تو تسا ٹر گیا اللہ لعنت اللہ مشرکوں کے سامنے تنہا کھڑا ہے وہ حسین مشرکوں کے سامنے تنہا کھڑا ہے وہ حسین ہر یزیدیت سے ہر لمحے لڑا ہے وہ حسین جس کا اکبر ہے محمد اور اصغر ہے علی کبریا سے پوچھنا کتنا بڑا ہے وہ حسین ذکر بیس عبد الحسین ساقی صاحب بار محمد والے محمد صلوات آج دی رات بہن تے میرا دی آخری رات ہے اس ہائے دا پتہ تو انہوں قبر چ لگنا ہے اس ہائے دا پتہ تو انہوں قبر چ لگنا ہے جدا بغیر دھڑ دے ایک سچ آواز آئی آرام نہ پوچھو آدھ رات دے ویلے میری زینب دی چادر نو روندے رہے آرام نہ پوچھو میری سکینہ دے دوران نو روندے رہے وہ بندہ آج بھی جڑا نہ روے آج دی رات کسی ذاکر عالم دی رواؤن دی محتاج نہیں تھوڑی دیر بعد علی اکبر دے سونے پتر دی آخری اذان اسی جنہوں تو آڈا انتظار ہے فتح مکہ دے بعد لوگ مسلمان ہوئے جیدے چ ابو سفیان بھی مسلمان ہوئے اس دیاں دو دھیاں نے وڈی دی دا نام ہے جناب ام حبیبہ جیڑی سرکار محمد مصطفیٰ دے گھر چھوٹی دھی دا نام ہے میمونہ جیڑی ابو برہ سخوی خاندان اس دی شادی ابو برہ سخوی نو اللہ نے دھی عطا کی تھی اے آیا مدینے آندھا یا رسول اللہ مینو اللہ دھی عطا کی تھی میں چاہنا کہ اس دا نام تسا رکھو رون دی رات عبادت کریے اللہ دے نبی نے فرمایا ابو برہ میں محمد اس بچی دا نام لیلا رکھ دا سمجھ گئے میں کی پڑھنا چاہوں میں اس بچی دا نام لیلا رکھ دا اے شریف ہو اے بی بی جوان ہوئی بیٹھ جو بھی جتھے جتھے جا مل ابو برہ دی بیوی جناب میمونہ دی جاؤ مدینے جنہ اس بچی دا نام رکھے ہے انہوں نے آکھو ساڑی بچی جوان ہو گئی ہے ادھے واسطے کو رشتہ تلاش کرو ابو برہ آکھن لگا اللہ دے نبی نام رکھے ہے وہ دنیا تے رہ نہیں ادھی بیوی آکھن لگی وہ سارے محمد نے وہ سارے لاجپال نے تسی جاؤ اے شریف ہو اے آیا مدینے اللہ دے نبی دے دروازے تے دستک دیتی اندروں آواز ہے کون بی بی میں ابو برہ سخوی ہاں اللہ دے نبی نے میری دھی دا نام رکھیا لیلا میری دھی جوان ہو گئی ہے میں وہ دے رشتے واسطے ہے جناب ام حبیبہ نے آکھیا ایتھے ہی کھلو میں برقع پا کے آندی ہے تیری دھی دا رشتہ اس گھر چ میں لے کے جانا ہے جتھے اللہ دا نبی بھی جا کے رکدا رہے رون دی رات جتھے اللہ دا نبی بھی جا کے رکدا رہے ٹر پئی میری مخدومہ جناب ام حبیبہ جناب علی علیہ السلام رسول دے حرم نو ایک کے کرسی تو اٹھے سرکاری علی بادشاہ فرمایا اگر کو تانوں کم ہے مینو پیغام بھیجو میں آپ آ ویندا جناب ام حبیبہ آکھیا یا علی میری بھنئی او دا نام رکھے
اللہ دے نبی نے لیلا وہ جوان ہو گئی تے داڑیاں تے حسن تے حسین نو بھی لے پئی ہیں. میں چاہنی ہاں اس دا رشتہ تساں کرو. جلے آکھے نا تساں کرو، جناب علی ٹھڈا صاحب بر کے آدن دسا کیا نام رکھے اللہ دے نبی نے؟ بی بی ادیے جی لیلا. ہن پتھر دل دا مضامن نہیں، 3 دفعہ کائنات دا مشکل کشا کرسی تو اٹھیا بھی تے بیٹھا بھی. جناب علی دے پگ دے پیج کھول کے گل چا گئے. اچا رونا ہے میرا آقا علی. سرکار فرمایا ام حبیبہ میں علی نو رشتہ قبول. بی بی آدی جی میں کلی نہیں آئی، اس دا باپ بھی دروازے تے کھلوتا ہے. سرکار آدن حق تا میرا بندا ہے، جے دھی والے دا جتنا حق ہے پتر والے دا بھی اتنا ہی حق. سرکار دروازے تے آئے، ابو برا سلام کیتا. آدھا جی میں ایک درخواست بھیجی. سرکار علی علیہ السلام فرمایا تیری درخواست قبول ہو گئی. تیری دھی دا رشتہ میں اپنے حسین واسطے لینا. آدھا جی میں نوکر ہاں، میری ضرورت نہیں، تسی عرش دے واسطے ہو. میں جتنی جوگا بھی ہویا تواڈی خدمت کرے ساں. آج تو بعد وہ میری دھی نہیں تواڈی دھی. اے شریفو ابو برا سخوی دے گھر چ امام حسین بادشاہ دی برات گئی. درود و سلام دے سائے میری مخدومہ دی ڈولی اٹھی، پھلاں دیاں پتیاں نشاور ہوئی، کناتا لگیاں. ابو برا اپنی دھی نو آدا ہے میری دھی جتھے تو جا رہی ہے اتھے ملائکہ آ کے روک دیں. عام دروازہ نہیں. بی بی آدھی بابا میری خوش نصیبی ہے، انہیں ڈولی منگوائی دھی واسطے، کہار منگوائے. بی بی ڈولی سوار ہوئی، کہار ڈولی چکن لگے. جناب علی علیہ السلام فرمایا خبردار جنہ چر تیرے گھر رہی ہے تیری دی یہ ہون ہاشمیہ دی غیرت ہے. ڈولی چاہیے بی بی آئی مدینے. جناب فضا نے استقبال کیتا. جناب لیلا کہ اما فضا جس بادشاہ دی کنید وچ میں ہی ہے میں سنیا ہے اس دیاں 3 بہناں بھی ہیں، کیا انہاں نوں میرے آمن دی اطلاع نہیں ہوئی؟ انہاں دا حق بندا ہی میں انہاں دی بھرجائی ہاں، میرے استقبال کروں. جناب فضا اچا رونی ہے وین کر کے آدھی اجاں چٹا ڈی ہے، چٹے ڈی کدی علی دیاں دیاں گھروں باہر آئیاں نے. جنوں رون نہ آوے وہ اپنا مقدر ہے. آج دی رات بھی ذاکر دے رون دی محتاج نہیں. اجاں چٹا ڈی ہے، چٹے ڈی علی دیاں دیاں گھر تو کڈاں باہر نہیں آئیاں. رات اسی برکے پا کے علی دیاں دیاں سے. اے شریفو رات ہوئی 3 دیاں علی بادشاہ دیاں آئیے آ کے برجائی دے ہاتھ ڈٹھے. جناب زینب علی ہاتھاں تے مہندی لگی وے کے کوکا مار کے رونیاں نے علی بادشاہ دیاں دیاں. جناب لیلا دی بی بی میرے ہاتھاں تے مہندی چنگی نہیں لگی. جناب زینب علی دی برجائی میں دعا منگ دیاں جنہ ہاتھاں تے مہندی لگی ہے انشاءاللہ انہاں ہاتھاں چ ہاتھ کڑیاں نہ پین. ہائے ہائے اگر کوئی سنی بائی بیٹھا تے یہ ساڈا رون ہے. میں نوکراں اللہ بھلا کرے. آدھی یہ برجائی میں علی دی دھی دعا منگ دیاں جنہ ہاتھاں تے مہندی لگی ہے انشاءاللہ انہاں ہاتھاں تے ہاتھ کڑیاں نہ پین. اے شریفو ایسے بی بی نو اللہ نے ایک پتر دیتا ہے جس دا نام ہے علی اکبر. جدے انتظار واسطے میری قوم دیاں ماواں دھیاں بہناں جدی آخری اذان سن واسطے لوگ ایسیاں چ آرام کر رہے ہیں.
شیعہ قوم مٹی تے بہ کے اذان سنن دی منتظر اور شریفو اسے بی بی نو اللہ نے اکبر جیسا پتر عطا کیتا سارا دن امام حسین سخاوت کر دے رہے ایک گٹھری بنائی جناب فضا نے دیتی جناب فضا دیے حسین میں بادشاہی اس بات سے چھوڑیے کہ تو میں نے دان کرے نہ میں اپنے وطن تو روٹ جاؤں ہوں لاجپالی ویکھنی امام حسین آکھیا ہے اما فضا میں تینوں اس واسطے نہیں دیتا ہے تو اپنے وطن تو روٹ جا تو میری زہرا ماں بن کے عورتاں تقسیم کر میں مرداں تقسیم کرے نہ اے لاجپالی واقع حسین جناب فضا فرمایا حسین بادشاہ میں جا کے تیریاں بھیڑاں نو اطلاع دینی ہے جناب فضا نے اطلاع دیتی تو سا میرے پاس لکھنا علامہ صاحب آ گئے جناب زینب عالیہ برقع پایا برقع پا کے علی دیاں دھیاں حسین بادشاہ دے ویڑے چاہیے تو سب میرے پاس رکھنے موضوع قبلہ صاحب پڑھ رہے جی نہیں تسی میرے پاس ہر ماں نے اپنے اپنے پتر دی تیاری کی تھی ایک بیوہ ماں ہے جیدہ ایکو پتر ہے سن 13 سال دا ہے ایڈا نفیس ہے کھانا بھی ماں کھویں دی ہائے ہائے ایڈا نفیس ہے کھانا بھی ماں کھویں دی کتنی مرتبہ شہزادہ قاسم گیا ہے امام حسین علیہ السلام دے خیمے واپس آیا ہے ماں دی قاسم اجا جیندہ ہے میں تے تیری لاش تے وال کھول کے رومن دی تیاری بیٹھی کری نہیں آدھی آدھا اماں میں چاچے دے کول گیا اجازت منگدا چاچا دا تینوں ٹورن دے نال میرے 2 گھر برباد ہوندے ایک میرے ویر حسن دی آخری نشانی دوجی میری دھی بیوہ ہوندی بی بی ادی قاسم تو اے قربانی تو میرے اگے ٹور میں تیرے نال ٹرنی اے اتنی شرم حضور بی بی اے ساری زندگی امام حسین دے سامنے 2 دفعہ آئی ایک دفعہ ادو آئی جدوں آقا حسن دے جنازے تے تیر لگن آکے ادی حسین اسا ماں پترا کے نہ وجنے اللہ بھلا کرے جنا ہائے کی تھی اسا ماں پترا کے نہ وجنے میرے آقا دی آبادی پر جائی تو میری ماں ہے یہ گھر بھی تیرا ہے میں بھی تیرا دوجی دفعہ ادو آئی جدوں اجازت نہیں نہ دیتی میرے امام نے ادی حسین میرے قاسم نے اجازت دے میرے آقا دی آواز ہے قاسم ونج اللہ دے حوالے علی دی عزت رون والا بیبیاں دے بہن بلند ہوئے ایک آواز ہے چاچا میں لہ پیا اس رات دے ویلے رون والا میرا امام ٹریا کوئی ٹکڑا کتھوں چاہے کوئی کتھوں چاہے باقی گھوڑے دے سونب لے گئے ہائے ہے حمید نامہ نگار ہے کربلا دا رپورٹ رہندا میں دیکھیا ہے آقا حسین نے کیڑا کم کیتا ہے حمید ادائے میدان دے وچ تے چاچا دریان وچھائی کچھ ٹکڑے چن یاقوتی رنگ دے لاش دی شکل مرحبا نقشہ لاش دا پورا کر کے شادید خیام دلائی میں قاسم جوڑ تیار کیتا آیا دیکھ گنو بلے مرحبا مرحبا اٹھتا باندھا میرا امام خیمے دے دروازے تے آیا
ایک گٹھڑی بنائی، ہر جوان دی لاش میرے امام نے چاہیے، یہ 13 سال دی یتیم دی لاش سر تے چاہیے۔ گٹھڑی بنا کے خیمے دے دروازے تے آیا ہے، قاسم دی ماں دی آواز حسین، سارے دیاں لاشاں خیمے آئی ہیں، میرے قاسم نو یتیم سمجھ کے دفن کر رہے ہیں۔ میرے امام دی آواز برجائی، نہ آپ رو نہ میں کروا، حسین دا ساتھ سی۔ میرے امام دی آواز یہ جے دفن دے قابل لاش ہوگی، ہائے ہائے آندہ بن وچ میں دفنائے، میں کو کوئی حصہ نہیں ثابت ملیا، بور لیا وچ سہ مرحبا۔ او کل جسم دا میں کو آد ملیا ہے، باقی بن گئی خاک شفائے، یہ قاسم ہے جڑا گنے آیا دیو بی بیاں کوئت مرحبا۔ رونال مومنو قاسم دی لاش خیمے آئی ہے، بی بیاں دے وین بلند ہوئے، بسم اللہ پڑھ کے قاسم دی ماں نے گٹھڑی دے بند کھلنے شروع کی تین، کوئی ٹکڑا کتھوں چاہیا ہے، آندھی یہ بھی نہیں، دودا ٹکڑا چاہیا دی یہ بھی نہیں۔ جناب زینب دی آواز یہ برجائی، کیا بیٹھی کرنے بی بی آدھی بیٹھی پر گگلے نیا چہرے دے، ہائے ہائے تے منہ پتر دا چم دی حامی، میں کو نہیں لب دے رخسار پتر دے، میں ڈٹھے نے برگے مرحبا مرحبا۔ او میں کو نہیں لبدا ہاتھ گانے والا، تے جڑے ظلم کما گئے شامی، بند آنکھوں فاطمہ کبرا کو تھی وے وارث نال۔ عظمت محمد و آل محمد بلند صلوات۔ آگے آگے آ جائیں سب لوگ، بھائی اسکر صاحب۔ خوشنودی محمد و آل محمد بلند صلوات۔ مومنین اکرام، اللہ تبارک تعالیٰ کی مہربانی سے، امام زمانہ کے کرم سے یہ عشرہ عام مومنین کے تعاون سے منعقد کیا گیا۔ انتہائی شکر گزار ہوں آپ مومنین کا جنہوں نے اس میں تعاون فرمایا اور جوق در جوق اس مجلس کو رونق بخشتے رہے۔ اس آپ کی ڈیوٹی کو، اس میں مجلس اعزاء میں شامل ہونے کو جناب سیدہ قبول فرمائے اور اس کا اجر عظیم عطا فرمائے۔ میں شکر گزار ہوں انتظامیہ کا، جناب پنجاب پولیس کا، اور بالخصوص تھانہ فیصل ٹاؤن ایچ ایس او صاحب کی ساری ٹیم کا، جنہوں نے اپنی محنت سے، پیشہ وارانہ صلاحیتوں سے اپنی ڈیوٹی کو انجام دیا۔ ان کے علاوہ گلبرگ ٹاؤن کی جو تمام افسران ہیں اور ان کا عملہ ہے، ان کا شکر گزار ہوں کہ انہوں نے اس مجلس برپا کرنے میں ہمارے ساتھ بہت تعاون فرمایا۔ واسا پانی کے متعلق ان سے ریکویسٹ کی تھی اور انہوں نے وہ بھی
17 अशरा में उसकी कमी नहीं होने दी। और वापटा का शुक्रगुजार हूँ, बिजली के मतलब भी उन्होंने जब भी उनसे बात हुई और उन्होंने भरपूर तरीक़ा से इसकी मदद फरमाई हमारी, जहाँ भी कभी कोई मामला हुआ। उसके अलावा दीगर महकमे भी जो हमारे साथ तावन फरमाते रहे हैं, उन सब का शुक्रिया अदा करता हूँ। मैं शुक्रिया अदा करता हूँ ये जो लंगर लगाने वाले हजरात हैं और सबीले लगाने वाले हजरात हैं, जितने भी हैं, सब ने इस मजलिस के दौरान भी उसके बाद भी देर तक लंगर जारी रखे, सबीलें जारी रखी। मैं उन सब का शुक्रिया अदा करता हूँ। अजर अजीम तो जनाब सैयदा ज़ाहरा देंगी उनको, हम उनका शुक्रिया अदा करते हैं। मैं शुक्रिया अदा करता हूँ अपने वॉलंटियर का, जो सारी मजलिस अपने जहाँ उनकी ड्यूटी होती थी वहाँ रहकर इस मजलिस में रूहानी तौर पर तो वो शामिल होते थे, लेकिन वो अपनी चेक पोस्टों पर खड़े रहते थे और आपकी हिफाजत के लिए ममूर किए गए थे और उन्होंने अपनी ड्यूटी को सर अंजाम दिया। मैं उन नौजवानों का शुक्रिया अदा करता हूँ, उनको सलाम पेश करता हूँ। असल अजर तो जनाब सैयदा कायनात उनको देगी। मैं शुक्रिया अदा करता हूँ अपनी उन बहनों का, कनीज़ाने बीबी की जो कनीज़ है, कनीज़ाने ज़ैनब का, जिन्होंने दिन की मजलिस भी, मस्तूरात की में भी और रात की मजलिस में भी भरपूर किरदार अदा किया और अपने फ़र्ज़ को बासानी अदा किया। मैं उनका तहे दिल से शुक्रगुजार हूँ। मैं शुक्रगुजार हूँ जनाब किबला मौलाना सैयद प्रोफेसर जुल्फ़िकार नकवी साहब का, जिन्होंने इस साल भी हमें इस अशरा के लिए टाइम निकाला और मोमिनीन के दिलों को नूर आले मोहम्मद से मनव्वर फरमाया। इनकी सेहत व सलामती के लिए बुलंदतर सलावत। मैं शुक्रगुजार हूँ जनाब ज़ाकिर अहले बैत सफदर हुसैन साकी साहब का भी, जिन्होंने अपनी भरपूर मसरूफियत की वजह से टाइम निकाला और इन मजलिसों को रौनक बख्शते रखे। अल्लाह तबारक ताला उनके कलाम में, ज़बान में और तसीर अता फरमाए। मोमिनीन किराम, अंजुमन जाफरिया सुप्रीम काउंसिल ये आप ही के तावन से चलती है और ये बारगाह आप ही के तावन से तमाम प्रोग्राम मुनक्कद करवा रहा है और दीनी सेंटर के भी फ़र्ज़ अंजाम दे रहा है। इसके लिए जो आप तामन फरमाते हैं, उनके लिए अंजुमन जाफरिया का अदना सा कारकुन होने की हैसियत से मैं आपका शुक्रिया अदा करता हूँ। अल्लाह तबारक ताला आपकी तौफीकात में और इजाफा फरमाए। मोमिनीन इकराम, दौरान मजलिस कोई किसी किस्म की हमसे आपकी खिदमत करने में कोताही हो गई हो या कमी रह गई हो, उसके लिए हाथ मांगकर मैं आपसे माफ़ी चाहता हूँ। किसी की दिल आज़ारी हुई हो तो राय लिल्लाह हमको माफ़ फरमाएँ और इस मजलिसों में इसी तरह भरपूर शिरकत करते रहें और इसी इमाम बारगाह को ज़ीनत बख्शते रखें। बहुत शुक्रिया। बाबा बुलंद सलावत। इमाम बारगाह के जो हमारे पेश नमाज हैं जनाब अल्लामा जाफ़र हुसैन साहब, आज सुबह उनका एक्सीडेंट हो गया, उनका हाथ फ्रैक्चर हो गया। उनकी सेहतयाबी के लिए बाबा से बुलंद सलात पढ़ दीजिएगा। 9 दिन गुजर गए, इंशाअल्लाह सुबह आशूर का दिन है और हम अपने इमाम से, ज़माने के इमाम से भी दुआ करते हैं तमाम जो जहाँ भी आज़ादारी इमाम हुसैन मुनक़िद हो रही है, पाकिस्तान में, लाहौर में, कोठा पिंड में, जहाँ भी, तमाम आज़ादारान की मुहाफ़िज़त के लिए बाबा से बुलंद सलात पढ़ दीजिएगा। भाई असगर साहब ने बड़ी तफसील से जनाब के सामने गुफ्तगू की है। मैं सिर्फ यही कहूँगा कि आँखों में खुश्क रह के भी जो नम है या हुसैन, सुनिएगा, आँखों में खुश्क रह के भी
جو نم ہے یا حسین، آنکھوں میں خشک رہ کے بھی جو نم ہے یا حسین، کچھ اور تو نہیں ہے تیرا غم ہے یا حسین۔ آنکھوں میں خشک رہ کے بھی جو نم ہے یا حسین، کچھ اور تو نہیں ہے تیرا غم ہے یا حسین۔ ممکن نہیں کہ ہو سکے اس غم کا حق ادا، ہم لوگ جو بھی کر لیں وہی کم ہے یا حسین۔ اور دعائیہ کلمات کہ یا رب ہمیں نصیب کبھی کوئی غم نہ ہو، یا رب ہمیں نصیب کبھی کوئی غم نہ ہو، لیکن غم حسین بھی آنکھوں سے کم نہ ہو، اور اس نامراد آنکھ سے بینائی چھین لے، یا رب غم حسین میں جو آنکھ نم نہ ہو۔ ملتمس سرکار علامہ پروفیسر سید ذوالفقار حسین نقوی صاحب خدمت میں کوئی تشریف لائیں اور خصوصی اعلان سماعت فرما لیں کہ مجلس شام غریباں جو ہے وہ ٹھیک 7 بجے شروع ہو جائے گی، اور سرکار علامہ ٹھیک 7:45 پہ یعنی 7:45 بجے مجلس شام غریباں سے خطاب فرمائیں گے۔ آپ نوٹ فرما لیں کہ ٹھیک 7:45 بجے سرکار علامہ مجلس شام غریباں سے خطاب فرمائیں گے اسی بارگاہ میں۔ پر محمد وعلی محمد صلوات۔ برائے خوشنودی محمد وعلی محمد صلوات۔ بارے دیگر صلوات۔ اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ یہ یوم عاشور اور فجر کا وقت مختص اور مخصوص ہے اس شہزادے علی اکبر کے نام، جس نے کربلا میں فجر کی صبح جان دی۔ ساتویں امام کے گھر میں مجلس عزا ہو رہی تھی، ذاکر آیا، امام سے اجازت لی، اجازت لے کر ذاکر ممبر پہ گیا اور ذاکر نے شہزادے علی اکبر کی شہادت شروع کر دی۔ ہمارے ساتویں امام چیخ چیخ کر بلند آواز سے رونے لگے۔ جس مجلس میں امام ظاہری طور پر موجود ہوں اور مصائب علی اکبر تو اس مجلس میں کتنا گریہ ہوگا۔ ساتویں امام چیخ چیخ کر بلند آواز سے رو رہے ہیں۔
آہستہ آہستہ امام ایک دفعہ بھی نہیں روئے. جب سے ذاکر نے مسائل علی اکبر بیان کرنے شروع کیے، ساتویں امام کی چیخ اور بلند سے بلند تر ہوتی گئی، بلند آواز سے روتے رہے. اس دوران ساتویں امام روتے روتے رکے. برابر میں امام کے صحابی ابو بصیر بیٹھے تھے. ابو بصیر سے مخاطب ہو کر ساتویں امام نے ارشاد فرمایا، ابو بصیر تو روتا کیوں نہیں ہے؟ ابو بصیر نے جو مسلسل آہستہ آہستہ رو رہے تھے، آنسوؤں سے بھرا رومال امام کے سامنے کیا. یہ اپنا رسول اللہ دیکھے. میں آہستہ آہستہ اتنا رویا ہوں کہ میرے رومال کو نچوڑا جائے، اس میں سے آنسو پانی کی طرح گریں گے. امام علیہ السلام نے ارشاد فرمایا، ابو بصیر تجھے پتہ نہیں ہے علی اکبر کے مسائل ہو رہے ہیں. تجھے پتہ نہیں ہے علی اکبر کے مسائل ہو رہے ہیں. ابو بصیر یاد رکھ، جب کوئی ذاکر شہزادے علی اکبر کے مسائل پڑھے تو آہستہ آہستہ مت رونا. شہزادے علی اکبر کے مسائل پر اے ابو بصیر ایسے رویا کر جیسے بوڑھی ماں جوان بیٹے کی میت پہ روتی ہے. جیسے بوڑھی ماں جوان بیٹے پہ میت پر چیخ چیخ کر بلند آواز سے روتی ہے. ابو بصیر نے ہاتھ جوڑ لیے، یبن رسول اللہ، کربلا کے جتنے شہداء ہیں، کسی شہید کے لیے آپ کا یہ فرمان نہیں ہے، کسی معصوم کا یہ فرمان نہیں ہے، کربلا کے کسی شہید کے لیے بھی نہیں ہے کہ جب اس کا ذکر مصائب کیا جائے تو بلند آواز سے چیخ چیخ کر رویا جائے. ہاتھ جوڑ کر ابو بصیر نے کہا، مولا شہزادے علی اکبر کے لیے آپ کا یہ فرمان کیوں ہے کہ آہستہ نہ رو، بلند آواز سے چیخ چیخ کر رو؟ ساتویں امام نے جواب دیا، ابو بصیر تجھے کیا بتاؤں، ابو بصیر تجھے کیا بتاؤں، جب کوئی ذاکر شہزادے علی اکبر کا ذکر کرتا ہے تو میرا جد حسین اپنے روضے میں بلند آواز سے، میرا جد حسین اپنے روضے میں بلند آواز سے چیخ چیخ کر روتا اور کہتا ہے، واہ اکبر واہ موجد قلبا. اور ابو بصیر تجھے کیا بتاؤں، جب کوئی ذاکر علی اکبر کے مسائل پڑھتا ہے
تو میری جدہ زینب سلام اللہ علیہ اپنے روزے میں چیخ چیخ کر روتی ہے اور کہتی ہے اکبر کہ تجھے 18 برس پرچھی کے لیے پالا تھا، کیا تجھے 18 برس پرچھی کے لیے پالا تھا۔ عزاداروں، روز عاشور آیا، حضرت علی اکبر امام حسین علیہ السلام کے پاس آئے، بابا اب کوئی نہیں رہا ہے، اب مجھے بھی اجازت دے دیں، میں میدان میں چلا جاؤں۔ بابا اب آپ کے علاوہ کوئی نہیں ہے۔ کربلا کے 2 شہید ایسے ہیں جب انہوں نے امام کے پاس آ کر اجازت مانگی، ایک شہزادہ قاسم ہے، ایک حضرت علی اکبر ہے۔ علی اکبر نے کہا بابا اب مجھے بھی میدان میں جانے کی اجازت دو، تو کربلا کے ان 2 شہیدوں کے لیے، صرف ان 2 شہیدوں کے لیے یہ چولہے ملتے ہیں۔ جیسے ہی اکبر نے اجازت مانگی، امام حسین نے نظر من راسہ الی قدمہ، علی اکبر کو سر سے پیر تک دیکھا، علی اکبر کو سر سے پیر تک دیکھا اور دیکھ کر کہا بیٹا اکبر کاش تیرا بھی تجھ جیسا کوئی بیٹا ہوتا، کاش تیرا بھی تجھ جیسا کوئی بیٹا ہوتا اور وہ تجھ سے مرنے کی اجازت مانگتا تو میں دیکھتا کہ تو کیسے اسے اجازت دیتا۔ بیٹا میں تجھے اجازت نہیں دوں گا۔ علی اکبر خیمے میں واپس گئے۔ کچھ دیر بعد امام حسین علیہ السلام خیمے کے باہر تشریف فرما تھے۔ علی اکبر خیمے میں گئے، کچھ دیر کے بعد خیمے سے باہر آئے، تیزی سے علی اکبر باہر آئے اور باہر آ کر اپنا سر حسین کے قدموں میں رکھ دیا۔ بس سر کا حسین کے قدموں میں رکھنا تھا۔ ایک مرتبہ گھبرا کر امام حسین اٹھ گئے اور کھڑے ہو کر کہا بیٹا آئندہ ایسا نہ کرنا، بیٹا آئندہ ایسا نہ کرنا، تو شبیہ رسول ہے، تو شبیہ رسول ہے، آئندہ ایسا نہ کرنا، تو شبیہ رسول ہے۔ بیٹا اکبر جا، میں نے تجھے اجازت دی، جا، میں نے تجھے اجازت دی۔ بیٹا اپنی اس پھوپھی سے مل لے جس نے 18 برس تجھے پالا ہے، جس نے 18 برس تجھے پالا ہے۔ عزیزوں، عزاداروں، علی اکبر کا پوسا دینے والوں، کربلا میں حضرت علی اکبر، کربلا میں حضرت علی اکبر وہ واحد شہید ہے۔ کربلا کے حضرت علی اکبر وہ واحد شہید ہے۔ جب بھی صبح سے عصر تک کوئی شہید امام حسین سے اجازت لے کر میدان کی طرف جاتا تھا تو وہ شہید امام کی اجازت کے بعد ہر بی بی کے خیمے میں جاتا تھا، جا کر ہر بی بی کو سلام کرتا تھا، اس کے بعد وہ میدان میں جاتا تھا۔ لیکن علی اکبر کربلا کا واحد شہید ہے جو کسی بی بی کے خیمے میں نہیں گیا، بس جناب زینب کے خیمے میں گیا۔ سارے خیموں کی بیویاں، سارے خیموں کی بیویاں، سارے خیموں کی بیویاں زینب کے خیمے میں آ گئی، آ کر اکبر سے کہا ارحم غربتنا، ارحم غربتنا، علی اکبر ہماری غربت پہ رحم کرو، ہماری غربت پہ رحم کرو۔ جناب زینب سلام اللہ علیہ نے کہا بیٹا اکبر میں تجھے اجازت نہیں دوں گی، میں تجھے اجازت نہیں دوں گی۔ اسی دوران امام حسین علیہ السلام خیمے میں داخل ہوئے،
ایک مرتبہ جناب زینب سلام اللہ علیہ کے قریب آئے، آ کر امام حسین نے اپنی آستینوں کو الٹا، آستینوں کو الٹ کر کہا بہن زینب تجھے میرے حق کا واسطہ علی اکبر کو اجازت دے دے، علی اکبر کو اجازت دے دے، حق کا واسطہ دینا تھا کہ حضرت زینب نے کہا بیٹا علی اکبر جاؤ جاؤ، بیٹا علی اکبر جاؤ، میدان میں لڑنے جاؤ۔ کربلا کا راوی کہتا ہے، کربلا کا راوی کہتا ہے کہ جب علی اکبر خیمے سے نکلنا چاہتے تھے، کبھی کوئی بی بی شانے سے پکڑ لیتی تھی، کبھی کوئی بی بی شانے سے پکڑ لیتی تھی، اور کربلا کا راوی کہتا ہے کبھی کوئی بچی علی اکبر کا دامن پکڑ لیتی تھی، کوئی بچی علی اکبر کا دامن پکڑ لیتی تھی۔ بھیا کس کے سہارے چھوڑ کر جا رہے، بھیا کس کے سہارے چھوڑ کر جا رہے ہو، کس کے سہارے چھوڑ کر جا رہے؟ کربلا کا راوی کہتا ہے، کربلا کا راوی کہتا ہے 18 مرتبہ خیمے کا پردہ اٹھا، 18 مرتبہ خیمے کا پردہ گرا، اکبر نکلنا چاہتے تھے، بیویاں اور بچے دامن پکڑ لیتے تھے۔ راوی کربلا کا کہتا ہے کہ 18 مرتبہ خیمے کا پردہ اٹھا، 18 مرتبہ خیمے کا پردہ گرا۔ کربلا کا راوی کہتا ہے اس کے بعد علی اکبر خیمے سے ایسے نکلے جیسے بھرے گھر سے جنازہ نکلتا ہے، جیسے بھرے گھر سے جیسے بھرے گھر سے جنازہ نکلتا ہے۔ آگے علی اکبر نکلے، آگے خیمے سے نکلے، آگے امام حسین ہے، امام حسین کے پیچھے حضرت علی اکبر ہے۔ ابھی خیمے سے 2 قدم آگے بڑھے ہوں گے، جناب زینب سلام اللہ علیہ خیمے میں پردے کے پیچھے کھڑی ہے، امام حسین نکلے، علی اکبر پیچھے آئے، 2 قدم خیمے سے آگے بڑھے تھے 2 قدم، علی اکبر اپنے بابا حسین کے قریب آئے، آ کر علی اکبر نے اپنے بابا حسین کے کان میں آہستہ سے کچھ کہا۔ جناب زینب خیمے کے پردے کے پیچھے سے دیکھ رہی ہے، علی اکبر نے آہستہ سے اپنے بابا کے کان میں کچھ کہا۔ جیسے علی اکبر نے آہستہ سے اپنے بابا کے کچھ کان میں کہا، جناب امام حسین بلند آواز سے چیخ کر روئے، گریہ کرنے لگے۔ جناب زینب جو پردے کے پیچھے کھڑی تھی کہنے لگی بھیا بیٹا علی اکبر نے ایسا کیا کہہ دیا کہ آپ اتنے چیخ کر روئے؟ اللہ تعالیٰ سنو گے۔ امام حسین علیہ السلام فرماتے ہیں بہن زینب تجھے کیا بتاؤں، دنیا کا دستور یہ ہے کہ بوڑھا باپ جوان بیٹوں کو وصیت کرتا ہے۔ بہن آج جوان بیٹے نے بوڑھے باپ کو وصیت کی ہے، آج جوان بیٹے نے بوڑھے باپ کو وصیت کی ہے، آج جوان بیٹے نے بوڑھے باپ کو وصیت کی۔ بہن تمہیں بتاؤں کیا وصیت کی ہے؟ بہن بوڑھے باپ کو جوان بیٹے نے وصیت کی ہے بابا میرے بعد میری ماں کا خیال رکھنا، بابا میرے بعد میری ماں کا خیال رکھنا، بابا میرے بعد میری ماں کا خیال رکھنا، میری ماں کا خیال رکھنا۔ عزادارو جب کوفے کے بازار میں شہداء کے سر 9 کے نیزے پہ بلند پہنچے تھے، اور ایک دیوار سے لگا کر شہداء کے سر 9 کے نیزے پہ بلند تھے۔ کوفے میں ایک دیوار سے لگا کر سارے نیزے کھڑے کر دیے گئے تھے، تو ایک بوڑھی عیسائی عورت آئی، ایک سر کو دیکھتی سلام کرتی، آگے بڑھ جاتی، پھر دوسرے سر کو دیکھتی سلام کرتی،
आगे बढ़ जाती, सारे सरों को सलाम करती हुई आगे बढ़ गई। जब शहजादे अली अकबर के सर के पास आई, जो नौ के नेज़े पे बुलंद था, ईसाई बूढ़ी खातून सलाम करना भूल गई, सलाम करना भूल गई, सलाम करना भूल गई। और शहजादे अली अकबर के सर की तरफ इशारा करके कहा, ए जवान, काश तेरे मरने से पहले तेरी माँ मर गई हो, काश तेरे मरने से पहले तेरी माँ मर गई हो, काश तेरे मरने से पहले तेरी माँ मर गई हो। लैला ने नाके पर से कहा, ऐ बीबी, ये अकबर की माँ जिंदा है, अकबर की माँ जिंदा है, अकबर की माँ जिंदा है। इमाम हुसैन ने अली अकबर को घोड़े पर सवार किया, बेटा खुदा हाफिज दरिंदों में भेजा। अपनी दाढ़ी को हुसैन ने एक टीले पे जाकर पकड़ा, या अल्लाह का वाले नाम, उसे भेज रहा हूँ जो शबीह रसूल है, उसे भेज रहा हूँ इन दरिंदों में जो शबीह रसूल है। अली अकबर घोड़े पे सवार होकर आगे बढ़े, घोड़ा दौड़ाया, देखा अली अकबर को कुछ महसूस हुआ जैसे पीछे कोई आ रहा है। मुड़कर देखा, दौड़ते हुए बूढ़ा बाप आ रहा है, दौड़ते हुए बूढ़ा बाप आ रहा है और कहता जा, बेटा जरा ठहर जा, बेटा जरा ठहर जा, बेटा जरा ठहर जा, बेटा ठहर जा। बाबा, अकबर ने कहा, बाबा मैंने तो आपको रुखसत कर दिया। बेटा, अगर तू बाप होता तो तुझे पता होता, बेटा जब तक नजर आता रहे मुझे पलट कर देखते रहना, मुझे पलट कर देखते रहना। बस ज्यादा तफसीलात में नहीं जाऊंगा। अली अकबर अलैहिस्सलाम मैदान करबला में पहुंचे। दुश्मन अकबर की शजाअत और बहादुरी के सामने बेबस थे, भागे फिरते थे। लेकिन अर्ज करूं अजीजों, अज़ादारों, सुबह आशूर के अज़ादारों, अली अकबर के अज़ादारों, एक मर्तबा जालिमों ने चारों तरफ से मिलकर हमला किया। सनान इब्ने अनस लईन ने एक बर्छी अली अकबर के कलेजे में, एक बर्छी अली अकबर के कलेजे में ऐसी मारी कि कलेजे के पार हो गई, बर्छी कलेजे के पार हो गई, बर्छी कलेजे के पार हो गई। अब हजरत अली अकबर घोड़े पे न समझ सके। करबला का हजरत अली अकबर वाहिद शहीद है। जब भी करबला में कोई शहीद हुआ, उसने घोड़े से गिरते हुए इमाम हुसैन को पुकारा, मौला अदरिकनी, मामू अदरिकनी, चचा अदरिकनी, आका अदरिकनी। अली अकबर ने घोड़े से गिरते हुए अपने पापा को नहीं बुलाया, अपने पापा को आवाज नहीं दी, बल्कि हजरत अली अकबर जब घोड़े से गिर रहे थे अपने पापा को मदद के लिए नहीं बुलाया। क्यों? अली अकबर जानते थे मेरा पूरा बाप सुबह से अब तक लाशें उठाते थक गया है। मेरे बूढ़े बाप में इतनी ताकत नहीं है कि आपको कड़ियन जवान का लाशा उठा सके। ये नहीं कहा बाबा मेरी मदद करो, अली अकबर ने ये नहीं कहा बाबा मेरी मदद करो, बल्कि घोड़े से गिरते हुए कहा अस्सलामु अलैका या अबा, बाबा आप पर मेरा आखिरी सलाम हो, आप पर मेरा आखिरी सलाम हो। अब रिवायत के जुमले हैं, जब इमाम हुसैन को अली अकबर का सलाम पहुंचा, इमाम हुसैन जब भी किसी शहीद के लिए
सवार होके जाते थे या कदमों से चलकर जाते थे, लेकिन जब अली अकबर ने आखिरी सलाम किया, अब आप पर मेरा आखिरी सलाम हो। अल्लामा मजलिसी लिखते हैं, हुसैन अपने कदमों पे ना चल सके, हुसैन अपने कदमों पे ना चल सके, हुसैन घोड़े पे सवार ना हो सके, हुसैन अपने कदमों पे ना चल सके। अल्लामा मजलिसी लिखते हैं, हुसैन कोरियों के बाद चलते हुए ज़मीने करबला पर जा रहे हैं। ए ज़मीने करबला, बताओ मेरा अकबर कहाँ है? या अली मदद, बाबा बताओ मेरा अकबर कहाँ है? कहते अली अकबर के करीब पहुंचे, अली अकबर के करीब पहुंचे। इमाम हुसैन उगड़ू ज़मीन करबला पर बैठ गए। बायां हाथ इमाम हुसैन ने ज़मीन पर रखा, दायां हाथ अली अकबर की बर्छी पर रखा, दायां हाथ अली अकबर की बर्छी पर रखा, चेहरा आसमान की तरफ किया। या रसूल अल्लाह, या रसूल अल्लाह, दादा खलीलुल्लाह, दादा इस्माइल, ऐ अंबिया देखो मैंने अपनी आंखों पर पट्टी नहीं बांधी हुई है, पट्टी नहीं बांधी हुई है, पट्टी नहीं बांधी हुई है। अज़ादारों, ये फज्र का वक्त अली अकबर की आज़ान का है। हज्जाज इब्ने मसरूफ के बजाय इमाम हुसैन ने फज्र के वक्त अली अकबर से कहा, बेटा आज यौम आशूरा है, आज आज़ान तू दे। 3 दिन का भूखा और प्यासा अली अकबर, भूखा प्यासा अली अकबर आज़ान देने लगा, लेकिन आवाज़ इतनी कमज़ोर थी कि खैमों में नहीं जा रही थी। जनाब फिज़ा ने जनाब ज़ैनब ने जनाब फिज़ा से कहा, फिज़ा ज़रा जाओ मेरे भाई के पास जाकर कहो कि अकबर से कहें कि ज़रा बुलंद आवाज़ में अज़ान दे, ताकि खैमों में हम अकबर की अज़ान की आवाज़ सुन सकें। जनाब फिज़ा गई, मौला हुसैन से कहा, मौला ज़रा अकबर से कहें कि बुलंद आवाज़ से अज़ान दे ताकि खैमों में आवाज़ जाए। इमाम हुसैन करीब आए, अली अकबर बेटा ज़रा बुलंद आवाज़ से अज़ान दे ताकि तेरे आज़ान की आवाज़, तेरी आज़ान की आवाज़ खैमों में मेरी बहनों को पहुँचे। अली अकबर ने कहा, बाबा आप इमाम वक्त है, आप इमामत के एजाज से मेरी ज़बान में वो ताकत अता करें, वो ताकत अता करें कि जब मैं फज्र की आज़ान दूं खैमे में आपकी बहनें सुने, मदीने में मेरी बहन सुने। अब अली अकबर ने आज़ान दी, अल्लाहु अकबर। जनाबे फातिमा सुगरा उम्मे सलमा के पास आई, नानी जान भैया आ गया, नानी जान
شاہ